کہ لیلو لیل منی چکے چک، منی مردے برات۔ ہاں۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان باتے۔ سکتی سوری شما ہچبر مگنداتے۔ نیلیں آسمان جمبر میگ شما سرا ہر وھد ءَ ساہگ بات، شما ہرچ وقت ءَ بہارانی تہا باتے۔ اچھا گلیں راج، ما اتکگوں اے باگا، اے سبزہ زاری شما پیش درگانو۔ اے چے سبزہ زاری ایں، اے چے، اے کوام فصل ایں؟ شمارا ایشی پیش داریں، پدا کم دیما رہیں، اگاں مردکار من دی، شمارا ہا مردکار گوما ملاقات کنائینی۔ شما تا آخرا مئے گوما ہمراہداری بکنیں۔ کسے نوکیں مئے چینل سرا اتکا کہ چہ داستانگا، گڑا اے ولاگ پوری بچاری، آخری سبسکرائب بکن، لائک بکن، کمنٹس الم جنتے۔ بیا رونے۔ شمارا کم چاریں، کم شمارا ایشی پیش داریں، پہ دیما رونے۔ اچھا، ایشی شما گندگا ہے۔ اے واجہ توری ءِ فصل ایں، ایشی ءَ جتا ڈگار ءِ تہا۔ اے من توری کشتا، آ ڈگاراں توری کشتا، باقی ڈگار اے سائیڈا ایں، قبلہ نیمگا، ادا توری کشتا۔ بے راہ گران بارے دیما رونے۔ کاپری مرد کردان ہے۔ ایش شگنز کہ بستہ نوکی کتا۔ ہاں، تو نائے تاپا دیگا ہے، ہاں؟ اے گلیرا شگنز ہے۔ شگنز توکا ورنا نائے تاپا دیگا نے۔ مئے بلوچاں کہ ساری پیش و گیشا، یعنی ناہانا ادا گورپت سرا تاپا داتا۔ اے ورناہا ہامین شروع کتا، اے تاپا دیگا نے۔ تو بشیر احمد چے؟ چکو۔ ہاں۔ صحیح، صحیح۔ شما اے سجا حسینی گندے؟ اے شکر۔ اچھا، اے شکر۔ ہاں، پدا زردانہ، ہاں، سوری شکری ہاں۔ اے شکری، اے زردانہ ہے نا؟ اے ہاں۔ اچھا، گلراج شما پیش درگانو۔ اے زردانہ ہے۔ باقی اے شکری مچے نا۔ آ دیمے پدا و شکرا؟ ہاں۔ آہاں شکروکاں مصریاں۔ صحیح۔ اے پوریں شگنز، شگنز ماشاءاللہ بلا ہے۔ اے بنچ ءَ پیش دارگانو، اے بنچ کم و مزن ہے۔ راہ گونڈے۔ اچھا، ادا مردم نیا، برے روان دیما ما شما رمضان کرا روان، رمضان گا۔ گپ ہمیش کہ میں بلوچی قصہ توکا گوشنتی کہ لیلو لیل منی چکے چک، منی مردے برات۔ ہاں۔ زانے نا؟ اے گیشینگ لوٹاں بلوچی توکا باز مردم دگہ تلیا بارتی، بلے چونیا کہ اے لیلو کہ جند نا، اے دو جنین دو مرد بن نا، مردی جنین دو جن و دو مرد با سفر یا رواں۔ زانے نا؟ ہاں۔ سفر یا کہ رواں بوجی کسے تل بی۔ اچھا۔ بوجی تل بی گڑا دوئیں جنین یک کاکے سوار با، یک تلیا سوار با، دوئیں مرد یک کاکے سوار با رو۔ آہانی کائک کسے آ تل کسے زیراپ بی۔ بڈی پدا۔ زانے نا؟ آ کہ بڈی اے دوئیں جنین کسے بچن۔ اے کہ بچن دریا کہ پار کناں ڈنا درکاں۔ دریا گوادین ڈنا کہ درکاں گڑا اے نوں مشورہ کناں کہ یعنی ما ناوارث بوتہ یعنی۔ زانے نا؟ سانگ ہمائے کہ اولی سانگ گوشی وشیں سانگے نا۔ نوں اولی سانگ میں شت تو چوکا ما تو چما وقت جلاں کہ میں چک کسے پیداک بباں۔ اگاں مردیں چکی بو، آ جنین ءَ گوشی توئی بگر۔ منی مردیں چکی بو، توئی بگر۔ زانے نا؟ نوں قدرت الہی میں بلوچی قصہ چیزے دروگ چیزے راست ہے نا۔ و اشکنگ ءِ گپے، ہما وقتی انجتا باز وتی طرز جنتی، باز دگہ طرز جنتی، ما وتی طرز جنگا انہیں گپ۔ زانے نا؟ گڑا اے دوئیں کہ چکا دروہ باں، دوئینانی چک مردیں چک باں۔ مردیں چک باں گوشی مارا نوں سانگے ضرور نہ، تو منی چکا سانگ کن، من تئی چکا سانگ کن۔ زانے نا؟ اے گوشی شر تک بچک لائق ما 14، 15 سال کہ باں، گڑا ملا یہ کرا رو نہ کائی دی۔ ہاں؟ اے ایشی ءَ گا سانگ کن، آئی ءَ گا سانگ کن۔ اے چکے چک مردے برات۔ زانے نا؟ اے چک کہ استیں درک ایت لاپا، ہما مردا آ جنین کہ ایشی چکار گپتہ، ایشی ماتے نیمگا برات بی۔ ہاں؟ چکے نیمگا پدا چکی بی۔ اے قصہ میں بلوچی، یعنی من وتی طرزاں چو جنگا ہوں، باز طرزا باز مردماں جتگ، باز وتی طرزا بارتی۔ نوں اے گپاں تو ٹہینت کنے نہ کنے؟ ہاں؟ من ما اے گپا را ہمے چاروکانی سرا یلہ دیاں، بلے چاروک چے گوشاں؟ اے گپ کہ چاروکاں اشکتا، یعنی تو اے وڑ جا چاروکاں چون اشکتا، اے گپ توکا چی سچائی و حقیقت ہستیں؟ یا کہ شما کواں وڑا حسابا اشکتا، شما کواں حسابا گوشے؟ پدا وتی الم وتی گپاں و کمنٹس بدیے وتی۔ پدا راہ بدیے تے لائک بکنا، کمنٹ بکنا۔ اور شیئر بکنا، سبسکرائب بکنا۔ شیئر بکنا۔ ہاں۔ اچھا۔ تو بگو میں چینل را سبسکرائب بکنے، لائک بکنے، کمنٹس بجنے۔ کمنٹ بجنے۔ ور بگوشنو بارے۔ اچھا، میں چینل ءَ کسے سبسکرائب بدے، لائک بکنے، کمنٹ بجنے۔ زبردست، بولے زبردست۔ چاروکاں۔ صحیح، زبردست، زبردست۔